سلام فقرنا نعهم تقاتلتي لبونا وفقري متينا لنا لبونا وفقري أب ستار انترتينمنت كل جزء بالساعات زين أباكم زبل مدبيو نتوبنا رأيتو حسب نمزجناكم سلا جزاكم يبكم تقاتلوا نازل لكم مسجانا زل عليكم ونرئيساتكم نقد سلا زلوا نرئيساتكم لايك سلا تقبل لكم نعنا نعبد استغفر عليه حساباتكم تكافلنا سلا زلكم نمزجن لومون لبونا وفقري بزعبان تايو نباكم كبل كنرينا تميزنا متسنا صبق لما عنتي شديش أنا قرأت حجر لخو خم تلمود شوم شديش أنت يخون نزبل كنرينا تأجم كاخد فتح لهم زحق جزو شديش أنا قرأت هيوت إن أنا بركع وي أب منبر أنت هالليخا تأجماتن حجوسن مكايتيو أب هيوت تقع استهالليخا تنبرت هالليخا تأجمات كم أون حجوس مكايتيو إحنا جن كاب تأجماتنا نحجوسنا كنا نذكر سأجمعنا بمذكرنا جيزنا نحلف مو كم تي تشارلز شابلين نيلو زبهال حنت زخانة تسحقنا قرتنا جير كان حدث مجمريا كار يلي يسحق سأجم كا تنجير كايو لما عن سأجم نجير كايو صباح تسأجم ترجم كارلو حد عين سمعتي ويتسب سمعتي تذكر كل جيزة حنت عين سمعتي حنت جيزة دسحقته كال أيدجيم كانوا جرال تقنص شيت طعم تسحق يكون يرا ما يسكاسل سلو رجعت أني أبكي بابي خم فتنوه كم تقدمي تمجم مريض سمع عاد سحقة أبتصل سيت أي سحقني هذا على جزء حر أو نخلي واحد يجي من لك أيسل شوني قبل كأيس لذي حجوس دقاقي من كن حجوس اللو كون لعلي كل جزء شنك أجن كمان دقا ده يدخل تمال ليش أنا كان نبرة لما عند حسب توعي الكاميس كأنك توسخ صباح كأنك توسخ اللي خمليس كا سلذي أب هو كسب زلخا أمن بار كسب زلخا تأجمات كله قدني كاتلي زلخا حفتي أبي وقت بزح زقات أمك تأجمات كم زلوا يفلت نزت كاتلو زلخا حوي أبي وقت بتعمي بزح تأجمات يقات أمك خم زلوا يفلت نعم تدقاقي من يوم جن مفتوح يكون يوم ما يسنا تأجم نوسخ زلنا كم تزبلنا يو بنيشنا تحزنا بزح تأجماتنا متينا بفلاي دما نريق لنا أب تزلخا يو بوتا سلام تزيها ليو كم دلت كاخد نبر أو عندها خات زي كيلك بزحت أجمعات كم زموت خفلوتي ناب كالوت بوتسات كير كالوت نجاراتي خاتب بالسلازي نعوم دمار كا منبر ديكونس كميل كاتوما أود اللو تأجتها تتقيم كا نفع سبت خوني تدقد سنة ويكا نفع سب كميل كتخونيو زقد سك زحفتي سلازي أبزينا لما عندك نزارر مالتيو شو دشته تأجمعاتنا كميلنا نفتح لهم كنرينا مالتيو تصبق فلما انت يدبل تأجم كم زلو فلوتو قالوا لي تسقم هذا جيزيس سوينا بعلنا بزفترنا يتسقم نجنقينا بقى برأس خاص كم زدو يخون زكو شجر يزي خمسي زي شجر زيلنا بعلنا عاب شجر برأسنا نهنتينا سلازي تتسقم زي قالوا ديالن بزق بقى تفلت لك بعل غير خفت إيركا راح تجيز قالوا نعصرت عمت ده تجنقس ده حسبك كم يخون حلو أنت تايدا ما تأكل إذا تحاسبن دلو صبق سلامة أحسب سلامة مجنق جن كمز أبديت فولتو جزا منبر مالتي ويكابك بتجزا اللوخي الكاسة أو منبر تجزا خاجن زازلنا ياخد كونت خلا سلاز بيستخالنا متأن تشجر كنفولت لنا ويتسقم انتهيو تحققت من دلو أقاتي من يخبى حقي ويس أبرئسي سألكوا تسقم إلا فلما كنفولت لنا تسقمنا مالتي السومس فلتنا عيناتهم كتسألتي نجارات زموت مالتي نفس خاقات حتى لك تسقم سو نفسي بعلق دم تخيري ويسال له إيو تحي تسقي من دليلك صبوا غير كتفولت لك مس نفس خاتزاري بكماوتي سلامتاي مفتحي سلاز حق زكا سلاز تفلما تسقم مهلاو مفلاطو تخال ايكا مجمرا تزاراري بكامش تسقم كم زقاطمه اندحر فليتكا كتقبلو عليك زقاطمنا شجر تزي تقبلنا يو زغدد خالق شجرينا نفطر زلم زبزح لومي زي ما قبال نجارات الرأيهم شجر كاس بقى أقاط يملو بقى تقبل له مستقبل كي أخنا مفتحي كم زكو خون عين بور بخا كم زخون كم استزي خون كم زي مخون تيلكا ميسكا تسقم
ትድርድር ኣለኻ ስለዚ ብዝተኻለና መጠን ነቲ ኣጋጢምና ዘሎ ፀገም ክንፈልጦን ክንቅበሎን ኣለና ማለት እዩ ጽቡቕ ንቐጽል ኣለና ንድሕር ምስ ነብስኻ ተዘራሪብካ ምህላው ፈሊጥካ ተተቐቢልካዮ ቀጻሊ ከዓ ሳልሳይ ክንርኢ ከለና ሓገዝ ምሕታት ክንብል ከለና ሎሚ ይርድአኒ እዩ እንታይ ኣለው ዘጋጥሙ ንሓደ ሰብ ኣሚንካ መሓዛይልካ ወይ መሓዛይልኪ ተማኽሮ ኩሉ ነገርካ ከምዚ እኮ ይጋጥም ከምዚ ትብሎ ዳሕራይ ብኻልእ ሰብ ትሰምዖ ስኻ ኣይትንገር ኢልካ ኢኻ ነጌርካ እሱ ግን ንኻልእ ይነግሮ እዚ ፀገም እውን ኣሎ ይርድአኒ እዩ ከምዚ ኣይትንገረለይሲ ንኸይትነግረለይ ትነግረላ ዝባሃል ስኻ ኣይትንገረለይ ኢልካ ትነግሮ እቲ ሓደ ከዓ ከይትነግረለይ ኢሉ ከዓ ንኻልእ ይነግር ከምኡ ዳበለ ይኸይድ እዚ ፀሊእካ ውሽጥኻ ትገብሮ ኣለካ ሕጂ ብፍላይ ድማ ደቂ ተባዕትዮ ኣብ ውሽጢ ናይ መሓዝ ነገራት ኣለው እዚ ከዓ ከም ዝሃስዩ ናይ ስነ ልቦና ምሁራን ዝገልጹ ደቂ ኣንስትዮ ግን ተርኢናየን ምናልባት ተጨኒቐን ምናልባት ፀገም ተጋጢሞን ብጣዕሚ ብጣዕሚ ይዛረባ ንሕና ከዓ እንታይ እታ እዚኣ ትዕርፍ ለፍላፊት ገለ ኢና ንብላ ከምኡ ኮይኑ ግን ኣይኮነን እሰን ዝገልጻሉ ኣገባብ ንዓአን ውሽጣዊ ዝርብሸን መንፋስ እዩ ተንፊሶን እሽዑ ቀለል ይድብለን ድሕሪ ቁርብ በቃ ብጣዕሚ ንሂራ ስኻ እኮ ወላደይ ገበርካዮ ክትፀርፈካ ውዒላ ድሕሪ ዝተወሰነ ደቂቕ ረኸባ በረድ ኮይና ትፀንሐካ ስለምንታይ እቲ ውሽጣ ዝርብሻ ዘሎ ትፀገማ ኣንፊሳቶና ወዲ ተባዕታይ ግን ከምዚ ውሽጡ ምስ በዓል ይተታኾንካ ዳ ፀገም የለን ድሓኒና ናይ ምባል ሕጂ ተፈጥሮ እውን ከምኡ ክንብል ንድሕግዘና ግን ብዝተኻእለና መጠን ኣብ ቀረባ ዘሎ ሰብ ከምዚ ጋጢምንሎስ እንታይ ክገብር ኣለኒ ኢልካ ፀገምካ ትፈትሐሉ መንገዲ ምሕታት ናይ ለባማት እዩ ስለዚ ኣብ ውሽጥና ተገይርናዮ ብጣዕሚ ስለ ደሃስየና ብዝተኻእለና መጠን ንኻልኦት ኣብ ቀረባና ዘለው ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ምናልባት ናይ ልቦና መማኽርቲ ክኾኑ ይኽእሉ እዮም ብዙሕ ክንሪኦ ንኽእል ኢና ወለድና እውን ክኾኑ ይኽእሉ እዮም ወይ ጎረቤትና ክኸውን ይኽእል ግን ንኣምኖ ሓገዝ ክንሓትት ኣለና ሓገዝ ክንብል ከለና ሕጂ ጥራይ ናይ ገንዘብ ወይ ንዋታዊ ጥራይ ክንሪኦ የብልና ብናይ ሓሳብ ሓገዝ ኦኬ ሓዳረ ግዜ እንታይ የጋጥመና ተሪኢኹሞስ ከም ፀገማት ሲ ዕቤቶምን መንኣሶምን ኣብ ርእስና እዩ ዝበሃል ንሓደ ናይ ሚልዮን ብጣዕሚ ዓብይ ፀገም ክኾን ይኽእል እዩ ሚልዮን ጠፊእዎ ነቲ ሓደ ግን ሚልዮን ዳ ሽግር የብሉን 2 ሚልዮን ገይረ ከምፅኦ ድብል ከዓ ክኸውን ይኽእል ስለዚ ኣብ ርእስና ንፈጥሮ እዩ ነቲ ሓደ ከዓ ንእሽተይ ነገር በቃ ኣብ ታክሲ ምስ ሓደ ዘይምርዳእ ከም ዓብይ ሽግር ገይሩ ክወ ዝኽእል ነቲ ሓደ ከዓ ካልእ ስለዚ በብናትና ስለ ዝፈላለ ነቲ ሓደ ሰብ ከተካፍሎ ከለካ ፀገምካ እዚ ዝጋጢም እንተልካዮ ከቅልለልካ እውን ይኽእል እዩ እዚ ድማ ከምዚ ኮይ ብከምዚ ደረጃ ክትርኢ ኣለኪ ብከምዚ ደረጃ ክትርኢ ኣለካ ኢሉ ከቅልለልካ ስለ ዝርኢ ዝኽእል ብዝተኻለካ መጠን ንኻልኦት ሓገዝ ምሕታት ከዓ ነቶም ፀገምካ ንምፍታሕ ብጣዕሚ ሓጋዝ ነገር እዩ ሰለስተ ርኢና ኣለና ተመይሳ ምስ መፀናቶም ሰለስተ ከነስዕቦም ኢና ናብ ካልእ ከይተብሉ ጽቡቕ ልቦናዊ ፍቅሪ ምክትታል ትርከቡ ኣለኹም ኣብ ስታር ኢንተርቴይንመንት ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ግበሩ ርእቶታት ከም ልሙድ ይቐጽል ክንብል ንፈቱ ፀገምና ከመይልና ከም ንፈትሕ ወይ መንገድታት ፀገምና ንፈትሐሎም እናረኣናይና ፈለማ ፀገምና እንታይ ምዃኑ ፈሊጥና ኣለና ድሕራይ ተቐቢልና ያለና ብድሕሪኡ ከዓ ሓገዝ ሓቲትና ኣለና ቀጻሊ ክንርኢና ቀጻሊ ራብዓይ መፍትሒኡ ሕሰብ መፍትሒ እስኪ ንሕሰብ እስኪ በብ ዘለናዮ ፀገም መፍትሒ ኢና ንሓስብስ ወላ ፀገም ኢና እንደጋግሞ ኣተታይዳ ብዛዕባ ፀገም ምዝራብ ኣተታይዳ ዝኮ ተደጋግመለይ ኣለካ ተልካ ትሰብስ ከም ትፈትሖ ዘለካ እዩ ዝመስሎ ግን ኣይኮነን እኮ መሊሱ ፀገም ይኻል ብል ዘሎ መሊሱ ጭንቀት ይውስኽ ዘሎ ሓሳብን ጭንቅን ሽግርን ዝመልአ ኣእምሮኻ ሓድሽ ነገር ክሓስብ ኣይክእልን እዩ ስለዚ ብዝተኻእለና መጠን ነቲ ዘጋጠመ ነገር መፍትሒ እዩ ንዓኻ ጥራይ ከም ዘጋጠመካ ፈሊጥካስ ናብ መፍትሒ ምኻድ ስለዚ ካብቲ ምናልባት ፀገም ብሚእታዊ ተርኢናዮ 80 ሚእታዊ ድኸውን ናብ መፍትሒኡ ክነብል ኣለና እቲ 20 ድሓን እዚኣ እንዳጋጢማት ክንብል ንኽእል ከም ሰብ ኢና 80 ሚእታዊት ግን በቃ ዝጋጢም ንሎ ክስዕረለን እዚ ነገር እዚ ክዕወት ኣለኒ ከምዚ ክገብር ኣለኒ ካብዚ ፀገም እዚ ክወፅእ ኣለኒ ዝብል 80 ሚእታዊት ናብኡ ሓይልና ክንገብር ኣለና ስለምንታይ እምሮና ተስሪሕናዮ ሓይልና ተጠቂምናሉ ብዙሕ ተኣምር ክሰርሕ ዝኽእል ሓይሊ ዘለና ፍጡራት ኢና ሰባት ማለት እዩ ስለዚ ብዝተኻለና መጠን 80 ሚእታዊት ወላ ልዕሊኡ ክኸውን ይኽእል እዩ ብዛዕባ መፍትሒ እዩ ከመይልና ኢና እዚ ፀገም እዚ ነስተኻኽሎ ክንሓስብ ንክእል ኣለና ከምቲ ዝበልክዎ ተን 20 ድሓን
تزيكونه بزو عبو تزارب حدا جيزة لو سوات ولا كبابينا زقاطمونا عمد ملو كم زي أتزي تخون ورزقت صلخون هاي سأني أبزر خب كاي سبك أنين نتخيل سون شجري بك كنا مفتعي دخيس كم زي عندي خوين كم زي أتزي كونكو أبي بتسح مع الخو السات زي تقاط مني أبي شجر نحر يقاط أما كخوين دامو كله عود مخانا كله زدلي مرخبة بعلم مالتي شجراتكم بفتوننا نتشجر حليفو علامو زهرمه ويتزدليو رخبة تتأنكرها سبي أتدخم سبكا بشجرات نمارر داور أخي سلازي كابا ممرار أب ጭንቅና بحساب النسبون كاب 10 ግዜስ ጸገምካ ጸለሙ ሰብ ጸገሙ በዚሕ ወሎ ቃል ጸገም ናይ ካልክ ሰምዑን ዝደልኩ የለን حق ንዛረብት የለን ተጋገዲ ስለዚ ንምንታይ ማዓልታው ትድርድረሉ ነጊርካ ያለህ በቃ ናብ መፍትሒ መኻድ حقي ሃይ በቃ ናብ መፍትሒ ሓፍተ حوي نعم مفتح سكنخيل هم تزيجرنا قرب سيوت تتسجمنا سلازي بزتقالنا متن مفتحي كنحسب لنا مالتي حمشاي كنسجر كلنا خام زي أسئلة تخبرنا أول بزح نحسب كاب تتسجم صبق نجر موسى توم عودات سواء زبالو بعالم كنرى نخلينا كاب تشجروم يوم دوتو ምናልባት ናይ ትምህርቲ ናይ መምሃር ጸገም ተጋጢሞም ተዘይ ተማሂሮም ታጸገም ሳማሪሮም ኣነ ዳ ከበብክ ከምቲ ንሪኦ ማለት እስከ ንረአ ሕብረተሰብ ክመሃር ዳ ካለ ኣብ 20 30 ከሎ خلا ኣነ ዳ ቀደም ሓሊፍኒ ቀደም ኣቢልኒ ክጅምሮ ዳ ካለ መንእሰይ ከሎ በቶም ዓውታት ሰባት ግን ኣብ ተፈላለዩ መጽሓፍቲ እውን ከነንብብ ንኽእል ኢና ዝበዝሑ ብትምህርቲ ጸገባት ኣይኮኑን ግን ኣብቲ ትምህርቲ ስለ ደያተው ብመጽሓፍ ምንባብ ብምምርማር ብፍላይ ድማ ብምንባብ ዝዓበይ ግዚኦም ዘሕልፎ ነይሮም ምንባብ ከዓ ትምህርቲ ይደቕስመካ ትምህርቲ ከዓ ቤት ትምህርቲ ትረኽቦ ትኽእል ኢኻ ብሂወቱን ትረኽቦ ስለዚ ብዝተኻለና መጠን ካብቲ ዝጋጢምና ደሎ እንታይ ዝዓበየ ናይ ጸገም ወይ ሽግር ዝዓበየ ካብኡ ንረኽቦ ነገር ተሃልዩ እንታይ እዩ ካብኡ ተመክሮ ምውሳድ ወይ ካብኡ መምሃሪ زعبي نقول مالتي سكنر عنده أب نقد خون خليه أب كعصب قله تبزح زودق تبزح دتسعر يدحري نفع زخون أب نقدونكم يخسر يبل دحري مليون كوين زريو أب زخون عودرة تزودق بق نحنا كنت عمودا سلان فرحة خون خلني كن كي ودا كونه يبل كمون بق أمنا يفقر هوتون بزح تأجم زلوا دحري نفع يخون بزح تأجم أصل إذا حلفه ناي بزحت أوي أصل دفلته بزحت سوا أصل إذا رخبه أبت ناي حدار ويناي فقر هوتون قا دحش يسبي خون زي ودق وي زي فتن أي مهارن لازم بستقالنا متن كابتو ما قاعد يوم نادلو تأجمات صبقات نجارات كانوا كنكل ألنا إذا تغيرنا خا كابت شجر كسيرنا وريقنا ديكونس كسيبنا إنا نوتصم صبق خمسنا بالنفتنا مودة بتصحنا لنا مودة خا انتهيو زبل كنرئينا من الوقت بزحات شجرات يقاطمنا بزحات تأجمات كقاطمنا خوليهم بتعم عبي زي سجر زمثلنا شجرون كقاطمنا خلي هل جزء فطور مخان أي تلفون سلزي بتعمي كم ستتأجمنا ويبتعمي أبجنكت كم زلنا تفلتنا مودة زعبين كنقبرنا نخل مسفت أرينا زلنا ركب كانك قرار بوخن كلالنا ويكا تصولت كنقبر لنا مالتي إذا مقبر وشت أو سلامي دبك حد جزخا سبات زي فتحوه كل يخلي مسفت أرترادي كاب على خط فتح إذا نجر زخا سؤال كادم متسايكون بممرمار وي بممرار وي شجر بمحساب ترايد متسايكون نفت أريخا ملمان زبيلي ليدلوس أبو كل بعلق قبر الكاريكونس أبتم تجبرهم من قصقاس كحق زك وش تسخا كاب شنك أتوتيو سلام نخبكا مسوء تقريبكا ندحر تسأليخا فتارخا كل يزكالو سلاز بستقالنا متن تسنسلت مسفتار زرخبنا أقرارب تبيلنايو نتم تجمعاتنا أبحث إرجيزي احتيرنا كالوت عوتات سوات كنكون سلازي حجزنا بستقالنا متن نفتاري قريبنا خنصلي قالنا مالتي ببي هيمانوتنا ببي امنتنا طراينا بفتاري مقرب فتارون سيزدل كندي حبري كندي سوات كندي عينت طوايات
ክንደይ ሕማቕን ጽቡቕን ዝገብሩ ፍጡራት ተሰኪሙ ዝኸይድ ዘሎ ስለዚ ብዝተኻለና መጠን ጸሎት ጌርና ካብቶም ዘለውና ሽግራት ክንወፅእ ንፈጣሪ ክንልምኖ እውን ካብቶም ካብ ጸገምና ንኽንወፅእ ዝሕግዙና ብጣዕሚ ኣድላይን ኣገዳስን ጉዳይ እዩ ስለዝተኸታተልኩም መስግን ልቦናዊ ፍቕሪ ናይ ሎሚ እዚ ይመስል ነይሩ ዘለኩም ርእይቶ ሓሳብ ብነጻ ክትቡና ትኽእሉ ኢኹም ኣብ ቀጻሊ ብኻልእ ክንራኸብ ኢና ምስታር ኢንተርቴይንመንት ሓቢረኩም ኣሚር ኣሚኮ ጸኒሐ ኣብ ቀጻሊ ብኻልእ ይረኸበና ሰላምን ፍቕርን ዝዓሰሎ ቅንያት ይኹነልና ቻው